چاچو عمران آئے، کئی ݙینہہ رہ کے لڳا ڳئے۔ جیلے ویسی میکوں منہ تاں آسی نا۔ چاچو عمران۔ عمران، اویس خان، عمران چاچو ویندا پئی۔ منہ جݙاں ویسی نا، ویندا پئے۔ اساں اوکوں آہدے رہ ڳئے، حال کئی ݙیہاڑے رہو، انہاں آکھیا نا، میݙا پچھاں مطلب کہ سسٹم ہوندے ہر بندے دا۔ وت اوکوں زیادہ اساں مجبور نہیں کیتا۔ تے عمران بھائی کن ولا مزید اوکوں آہدے ہیں یار، حال کئی ݙیہاڑے رہ ونڄ۔ اویس خان آہدے میکوں منہ چاسی۔ ہاں، منہ تاں آوݨی ہے۔ اچھا، ڄل چاچو کوں آکھ، چاچو حالے نہ ونڄ، ہیں؟ چاچو حالے نہ ونڄو، ٹکو حالے۔ رہو۔ بس اویس ملک، تہاݙی محبت ہے، تہاکوں ݙے گھدا سے، لائف مل گھدا سے، زندگی دا پتہ نہیں، وت چکر لیسوں تے دنیا دے تقاضے وادھے گھاٹے، کیونکہ ݙو ݙیہاڑاں تہاݙے کولوں، ترائے ݙیہاڑاں رہ ڳئے۔ سن 2025 چ آیا سے 12واں مہینہ تے ہݨ سن 2026 پہلا مہینہ لڳ ڳئے، ایویں سمجھو سال پورا تہاݙے کولوں گزاری ویندے، ٹینشن نہ گھنو۔ تے وت انشاءاللہ ملاقات تھی ڳئی، تہاݙے گھر تے راہ رستہ ݙے گھدے سے، جلد جلد ایویں منٹ سیکنڈ آسوں تے ویسوں چکر لائی رہسوں۔ انشاءاللہ پریشان نہ تھیوو، اللہ تہاکوں صحت ݙیوے تے تہاݙی مسئلہ صحت والا سارا سیٹ تھی ونڄے انشاءاللہ۔ سدھا کیمرے تے رکھو تے انشاءاللہ تہاݙے کول جلد جلد چکر لائیسوں انشاءاللہ۔ تے تساں ہݨ ساݙے کول اتھائیں تشریف گھن آوے۔ میں تاں آہداں حالے ٹکو۔ میݙی فارچونر تے لڳے ڄلو، کٹھے لڳے ڄلسوں، گپاں لیندے ڄلسوں تے وت تہاکوں ݙیہاڑ ݙو بعد پچا ݙیسوں، ٹھیک ہے؟ فارچونر کیویں ہݨ؟ میں تاں آہدم ٻا موٹرسائیکل تے پہلے تہاکوں آہدے رہ ڳئے ہم بھائی چا گھنو، تاں جو نہیں مننا ہݨ۔ اویس ملک صاحب، تہاݙا موٹر سائیکل تاں ٹھیک ہے، پر ساݙے واسطے فارچونر ٹھیک ہے، اساں اپݨے آرام نال آندے رہ ڳئے۔ تے اساں آکھیا بھئی ساݙی دل دی خواہش ہے، اساں فارچونر تے ویسوں، سارا علاقہ وزٹ کریسوں، سارا علاقے دا ماحول ݙیکھسوں۔ موٹر سائیکل والا ساکوں اس ڳالھوں پسند نہیں لڳا۔ اساں تہاݙا شکریہ ادا کریندے ہیں، تساں ساݙی ٻہوں خدمت کیتی ہے، پیار محبت ݙتے۔ تے تہاݙا دل دے اتھاہ گھڑیاں چوں ٻہوں شکریہ ادا، جتنا شکریہ ادا کرو اتنا تھوڑے۔ اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ میݙے بہن بھائیو، اے جے سپیشل معذور افراد نال پیار محبت کیتا کرو، کیونکہ زندگی دا کوئی نہیں پتہ، آخر موت ہے۔ اویس چاچو ہے، ایویں نا؟ جی۔ اساں ساݙے تے کوئی احسان کونی ہے۔ ساݙا کوئی احسان کونی ہے۔ ایویں نا؟ اچھا عمران بھائی، تساں اپݨی سواری۔ ٹھیک ہے، اساں انشاءاللہ سواری سٹارٹ کریں۔ ہاں، سواری عمران بھائی دی، او سر کڈھی کھڑی ہے۔ تے او آہدے میݙی فارچونر تے دھک نہیں پوندی۔ میݙی ایہا فارچونر ہے۔ گݙیں ریڑھی۔ چلو یار، محبت ہے عمران بھائی دی۔ آئے، ݙو چار ݙیہاڑ رہے ساݙے کول۔ عمران بھائی آؤ، تہاکوں نپݨا پوسی عمران بھائی؟ نہیں، نہیں، میں لڳیا۔ آ ونڄو، آ ونڄو۔ اللہ دا حکم۔ اویس خان نال ونڄ ہے چاچو دے۔ تساں اپݨی ترتیب دا کوئی پیڑو نا۔ تھوڑا کوئی نلکے دے باقی پاݨی دے بھرو نا، پاݨی پی۔ او آہدے ساݙی مجبوری ہے۔ عمران بھائی آہدے ایندا کوئی ٻچہ گھر رہ ڳئے اپݨی فارچونر دا۔ تے اوندی وجہ توں اساں جیڑھے نا تکھے گھر ویندے پئے ہیں۔ ہوں کئی دیر۔ ہیں؟ دوستو، ساݙی بھئی مجبوری کائنی، ساݙا مجبوری اے ہے تقاضا، نہیں تاں رہ ونڄو پورا سال ہی۔ فارچونر دا چھوٹا ٻچہ ہے، او گھر ہے، او گھر دے اندر ہی پریشان ہے تے اتھاں پریشان ہے سارا ݙینہہ۔ لیکن ہک ٻیا مسئلہ ہے عمران بھائی۔ جی، جی۔ تہاݙی فارچونر ویسی ہݨ ایویں فارچونر دی کار جو پچھاں ٻچے دی تانگھ ہے او۔ اتھے رکھ دو۔ کیونکہ ہاں، ویسی انشاءاللہ سپیڈ اچ، کیونکہ جی ہاں۔ ہݨ ٻچے دی تانگھ ہے پچھاں۔ آخر دوستو، اولاد، انسان، حیوان کوں ہر چیز کوں اولاد پیاری ہے۔ بالکل ایویں۔ ٹھیک ہے۔ اچھا، تے ہݨ پاݨی پیندے، پاݨی پیسی نا عمران بھائی، پلاؤ۔ ساݙا کم ہے انشاءاللہ گݙی دا آواز جس ٹائم سلف رہندے، ریڈیٹر اچ پاݨی سنبھالݨا چاہیے ڈرائیور حضرات کوں۔ ساݙا کم ایسا پاݨی ݙکھا ݙیسوں، پیوے نہ پیوے، اے اعتراض تے نہ ہوسی۔ ساݙے دل اچ خواہش بھئی دوستو، اساں اپݨی گݙی کوں سلف مریندے دوران گݙی دا پاݨی نہیں چیک۔ ٹھیک ہے عمران بھائی، کھولو۔ انشاءاللہ اساں کھلیندے پئے۔ تے فارچونر ساݙی تیار، چلو۔ اے، مریندی وی فارچونر دے شاید گھاہ شاہ پائے نا۔ اے نہ کر۔ دوستو ناراض تھئی کھڑی۔ اوندا ٻچہ نہیں ملے۔ اے نہ کر۔ بس فارچونر ناراض تھئی کھڑی۔ ہاں۔ ویسے نال دھوکا کیتے نا۔ تقریباً اڄ ہو ڳئے دوستو، ترائے رات گزر ڳئے تے فارچونر تے ناراض ہے۔ اوندا ٻچہ پچھاں رہ ڳیا نا۔ پچھاں رہ ڳیا۔ پالے دی خیر ہوندی ہے۔ پالے دی کہاݨی ہوندی، او اندر ٻدھیج ویندی ہے تے مسئلہ ایندا ٻچہ چھوٹا پچھاں رہ ڳیا۔ اے اپݨا اویس ملک صاحب، تساں ہݨ کہیں ماء پیو توں ݙو ترائے ݙیہاڑاں اڳاں پچھاں تھیوے تہاکوں مونجھ آسی، ایندے ٻچہ آخر پچھاں ہے۔ اویس لاہور ڳئے کوں مونجھ کونی وی آئی۔ اویس ابو نال ہے نا؟ ہاں، ابو نال ہے واقعی۔ او جیڑھا ٻیا ٻچہ نال، ٻال نال ہے نا، میرا پیو۔ فارچونر ہے تسی تہاݙی، اچھا، عمران بھائی۔ بھاوݨی پاݨی انشاءاللہ ݙکھیندے پئے۔ جلد توں جلد سفر انشاءاللہ اللہ دے حکم نال روانہ۔ سفر زیادہ تھیسی، انتے تقریباً جو اوکوں تانگھ ہوسی نا اپݨی۔ تے تقریباً 100 کلومیٹر اڳے کر تے ہیں تے 100 ہݨ تے تقریباً ساری فارچونر 200 کلومیٹر چل ویسی دوستو۔ اچھا، تے 100 کلومیٹر ہک ݙینہوار تے نہ کریسی؟ تقریباً امید کافی، اڄ نیڑے ونڄ لڳے، صبح امید کافی ہے پہنچ ویسی، اڄ ہک ݙینہوار دا ونڄݨا ناممکن ہے۔ ایویں نا، ہک ݙینہوار نہیں پہنچ سڳدا۔ کیونکہ رستے تھوڑا سٹے وی ہوسی۔ سٹے آپ نوں آٹومیٹک کرݨا پوسی جو رات جو آ ویسی۔ جی، جی، ہاں، سٹے تاں تقریباً 10 the time ہے، 10 وڄے نکلدا پئے عمران بھائی۔ جی، جی۔ تے صاف ظاہر ہے آخر گݙیں ریڑھی تے اوکوں فرق ہوندا ٻئی سواری کوں۔ کیونکہ سٹے تاں لازمی ہے۔ دھیان اگر کہ چالان نہ تو کر ݙیون، چالان دا وݙا خطرہ ہوندے۔ ہاں، چالان دا دوستو ٻہوں خطرہ ہے، اڄ کل ہیلمٹ دی سختی ہے۔ تے کدی تے کاغذات ہی بھیڑے، اللہ تعالیٰ انشاءاللہ مدد کریسی۔ ٹپے ٹپے تے چیکنگ ہے، سختی ہے۔ تے انشاءاللہ اللہ پاک مدد کرے۔ گورنمنٹ سے اور محترم مریم نواز صاحب سے ہماری معذور افراد کی گزارش ہے، ساکوں سواری ملی ونڄے پٹرول والی، تاکہ اے ٹینشن ساری ختم تھی ونڄے۔ اساں ساری زندگی دعا کریسوں۔ دوستو، ایں ساݙی ویڈیو کوں اتنا شیئر کرو تاکہ محترم مریم نواز صاحبہ تک پہنچ ونڄے۔ اے تاں ویڈیو تساں سلوار کیتی کھڑے، استاد، استاد، گݙی روک، گݙی روک، فیضان سلوار۔ اے بہت عجیب چیز ہے۔ اے ساری ویڈیو شیئر، لائک اڳاں کریسو تے تاں قیامت تک ثواب تھیندا رہسی، کیونکہ فضول چیزاں کوں لائک شیئر کریندے وے تے ایں ساری ویڈیو دی سپورٹ اتنی کریسو، اتنی کریسو، اے 1 ملین تے انشاءاللہ چلݨی چاہیدی۔ انشاءاللہ چلسی۔ اویس خان کیویں؟ جوڑا وت۔ چل۔ اویس توں وت نال لڳا ونڄ یار۔ ہیں؟ چاچو دے نال لڳا ونڄ۔ نہیں، نہیں، نکی نہیں ویندا، چا اتنا طریقہ بنا نال تھی۔ ٹھیک ہے۔ کتھاں اڑا پئے؟ نہیں، پچھاں کݙیں کرو صرف عمران بھائی۔ نہیں ڈھاندی کنوں ایہو لڳا۔ نہیں ڈھاندی نوں لڳا کھڑا سسٹم۔ عمران بھائی اپݨی سیٹم لائی ودے نا، معذور بندہ نا، اے لڳا کھڑا پھٹا بھئی ہیلڈی ہیٹھ نہ آوے۔ بمپر دے بھر بھئی لچا نہ سنگ سنگ۔ دوستو، پچھاں دبا ݙتا سے۔ ہاں، جیک ہٹا کے۔ کیونکہ جیک ݙو اڳوں ہن پئے تے ݙو پچھوں ہن پئے، کوئی رستے 'چ مسئلہ مسائل، ایویں سمجھو ساری چارپائی ہے۔ تے چارپائی the tension پروں پٹا ݙیس۔ اوے جا رہے ہو پٹا۔ جی ہاں، انشاءاللہ۔ کالا، کالا پٹا ݙیس، وݙا، وݙا۔ وݙا، وݙا، ٻیا، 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 ٻیا۔ ہاں۔ ٻیا چا ݙے۔ انہوں چا، ہیٹھوں چا ݙے نا۔ فارچونر سیٹنگ کرݨ تکڑے وے نا؟ جی ہاں سر جی، ایندی اڳلے پٹے دی تݨی ٻدھیندے پئے، تݨی نہ ٻدھیسو تاں پٹا ایندا لتاں چا آوے۔ ٹھیک، ٹھیک ہے۔ اینوں ہݨ تھوڑا کنڈا ٻدھیندے پئے، کنڈا ڈھلا ہے، کیونکہ رستے موڑ کٹائی کریندی جا تے کنڈا نکلنا۔ اے منہ والے پاسے لغام دے اتے۔ لغام چا ݙے۔ لغام، لغام، منہ والے پاسے ٻیا رسا پچھاں پیا۔ یو، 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 یو۔ بس، بس، رسا پچھاں چھکی نو، بائیک نہ پے، پٹے کول پچھاں چھکی نو، چھکی نو۔ دوستو، اساں اپݨی گݙی کوں انشاءاللہ کلچ پلیٹاں پویندے پئے۔ اگر اے کلچ پلیٹاں نہ ہوون تاں ایندے نال گݙی آوݨ والے وقت وچ مشینری ٹھا تھیسی۔ مشین۔ دوستو، کیونکہ ڈرائیور دی زندگی کائنی، چاہے ایسے ٹائم تے کوئی ہوشیار تھی تے رہوݨا پوندے، کیونکہ مین روڈ تے ڈرائیوری اوکھی ہوندی ہے۔ بس تھوڑا جیہا بندہ چکا نہیں تے ڳیا نہیں۔ پچھے جیلے وادھا گھاٹا تھی ویندے، پچھے کیسٹاں لا ݙیندن، ٹر ڳئے یار محبتاں والے، جیندا دی قدر کریندے نہیں، پچھے آہدے ٹر ڳئے یار محبتاں والے۔ پہلے محبت ہوندی کوئی نہیں، پچھے محبتاں والے تھی۔ ہش، ہش، ہش۔ بس۔ اویس مطلب نال کھڑے تو شاید نال ویندے تہاݙے۔ ہاں یار، دا سر ایویں پڑے کھڑے۔ دوستو، ایں گݙی دا سامان سارا نال رکھݨا پوندے، داݨے ہن پئے، بھوئیں پئے، کیونکہ سردیاں دا ماحول ہے، ایکوں داݨے گھتݨے پوندن، کیونکہ گݙی تاں پریشر بݨیندی۔ اے اینوں بخار چوائے۔ اے چا ݙے۔ تے ایندے بغیر گݙی ساری پریشر ٻہوں گھٹ بݨے۔ تو ٹھنڈے کیوں تے رکھنا۔ چل، چل۔ گٹو دے نال تل پرلے، پرلے پاسے، پرلے۔ گٹو، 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 تلے، اتھاں، اتھاں، اتھاں اڳوں۔ اے پاݨی دی بوتل۔ پاݨی پیوݨ واسطے؟ جی۔ پاݨی پیوݨ واسطے؟ جی، جی، پاݨی پیوݨ واسطے دوستو نال اپݨا۔ ہاں، بھر، بھر، پاݨی بھر، پاݨی بھر، چاچو، پاݨی بھر۔ کہیں مطلب دور وچ پاݨی پیوݨے پوے تاں پاݨی نال ہووے۔ چل، چل، چل۔ یار ہے نا تیرا مدنی۔ اے پاݨی دی بوتل رکھ ݙے پئے، ہݨ اڳاں کیمرہ گھنو۔ دوستو، اساں ہݨ گݙی تے اپݨا انشاءاللہ ٹائر چیک کریندے پئے، ہوا وادھے گھاٹے، کیونکہ گݙی سفر روانہ تھیندی پئی تے تاکہ مسئلہ مسائل نہ ہون، پرلا ٹائر چیک۔ ہاں، کرو، کرو، چیک کرو۔ کیونکہ ہݨ تاں اویس ملک دے دیرے تے کھڑے، کوئی مسئلہ مسائل بݨ ویسی تاں اویس ملک ساݙی ہیلپ کریسی۔ انشاءاللہ۔ سفر ہی ٹر ویسوں ولا مسئلہ بݨ ویسی۔ انشاءاللہ، انشاءاللہ۔ واتی ݙسائے ساکوں، فون کر ݙے، آ ویسوں کوئی مسئلہ بݨے تاں۔ تے انشاءاللہ اویس ملک دیاں ٻہوں ٻہوں محبتاں تے ٻہوں ٻہوں سلام۔ آؤ اویس ملک، تھوڑا سا نال گݙی تے ٻہو۔ آؤ۔ ٻہو، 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 ہݨ پرو۔ ہک ڈبی ونڄ والا نال۔ نہ، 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 نہ۔ نہ، توں نال ونڄے۔ واہ۔ تساں ݙوہیں ویندے تے ونڄو، ہاں؟ ویندے؟ توں تے او لڳے ڄلو۔ ایں غلط، غلط، نال ونڄݨے چاچو دے۔ اویس تے نال ویندا مکلو تے۔ قابو تھی ٻہو، قابو تھی ٻہو، پتے تھی ٻہو، قابو تھی ٻہو۔ ٹینشن کیوں گھندے؟ اساں ہو تاں ہے نہیں تاں کھا ونڄے۔ اسیں آخر اللہ دی جوڑی جوڑ مخلوق ہے۔ تے بسم اللہ الرحمن الرحیم۔ یا اللہ سدھ کر، سدھ دے متھے لا۔ انشاءاللہ سدھ۔ کیونکہ زندگی دا کوئی ماشاءاللہ، ݙینہہ تاں کلیئر ہے، بہترین۔ ݙٹھے؟ ہاں، ݙکھاؤ۔ بدل شدل کون، ٹھیک ہے۔ چلو۔ موڑ، اڳوں ہٹ، اڳوں ہٹ۔ تک چڑھا کھڑ یار، ہک سواری ساݙے آندی پئی، چلو۔ آؤ، آؤ۔ ہک وار چڑھے ڄلو، ولا اڳاں وت لہا ݙے۔ چلو، چلو، چلو۔ بیٹھ جاؤ، اتھاں بیٹھ جاؤ۔ کھڑا، کھڑا، میں آرام، آرام، صبر، صبر۔ اے بیٹھ جاؤ، کافی بس۔ ہاں، ݙسو۔ عمران بھائی، اپݨی گاݙی موڑو۔ دوستو، انشاءاللہ اساں ویندے پئے، اللہ سوہݨے دی امان۔ عمران بھائی کوں پچھے نے۔ گاݙی چلی ویندی ہے۔ گاݙی چلی ویندی ہے۔ اب سفر کے راستے روان۔ سفر تکھا کریسی انت ہے نا؟ انشاءاللہ ہݨ جلد جلد گݙی سٹا کو جلدی پہنچیسی۔ بالکل انشاءاللہ۔ اے سواریاں نال نے سو توڑ گھر۔ اے سواریاں میݙا تاں ارادہ ایویں بھئی، ملک اویس صاحب بھی لڳا ونڄے تے اے مدنی صاحب بھی لڳا ونڄے۔ ساݙا بھتریجا چھوٹا ہے ابوبکر، انہاں تے کݙے کچسن ودے۔ تے جس ٹائم اگر تھکسن تاں انہاں کوں فارچونر اپݨی انشاءاللہ واپسی پہنچا ݙیسوں پھر۔ چل۔ اچھا۔ چل بھائی، ہݨ گݙی دا تھوڑا گیئر تبدیل کروں۔ ٹھیک ہے لالا عمران۔ جی۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے جی، اللہ سوہݨے دی امان۔ ٹھیک ہے۔ السلام۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ اکبر۔ اللہ حافظ۔